ها ٿئي ڇا تي راڙيون ٿئي؟ ايڏي گاڏي ڪيڏي مهل کڻنداسين؟ ادا مان ڀلا پاڻي ڍڪ پي چان. وڏو ٿوڪو آهين. مجنون ڪيڏانهن نڪري پيو. او بابا اوئي ترس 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 ڪاڏي ائين زئون لڳو ٿو وڃين. خير ته آهي. ڏي حال احوال. امان کي ادي کي کڻي ڪيڏانهن رون تي نڪتو آهين ڇا؟ اڙي بابا رون تي ڪونه ٿو وڃان. ماڻهي کي تپ ٿي پيو آ. وڃانس ٿو ڊاڪٽر کي ڏيکارڻ. امان کي ته تپ ٿيو آ. هي ادي چوب به لڳي ويٺي آ. ادا مان گهمڻ لاء ٿي وڃان شهر گهمڻ لاء. ادي هي ابو امان کي ڏيکاريندو يا توکي وتندو شهر گهمائيندو. ادا مان انڌي نه آهيان مان شهر پاڻهي گهمي ايندس جيستائين ابا ڊاڪٽر کي ڏيکاريندو امان کي. ادي منهنجي ڳالهه ٻڌ شهر ۾ ائين لوسي لٻاڙ گهڻا هوندا اٿئي جيڪڏهن ڪير به توڏي ائين گهڻو نهاري نه اصلي چپاٽي ڪياڙي واري هڻجانس ته جيئن ڪنهن ٻي ڇوڪري کي ڪڏهن نه ڏسن. ادا تون فڪر نه ڪر جنهن به مون کي ڏٺو نه مان ان جي اکيون ڪڍي ڇڏيندس. تنهنجي ڀائرن پڳون ٻڌرايون نه باقي هاڻي تنهنجو وارو آ. جي تون هتي ڇوڪرن سان بيهي ويهه ڪچهري تي ته منهنجو سر ته هتي ئي هليو ويندو. هل هاڻي جلدي ڪر هلائڻ جي ڪر. مون وٽ هوائي جهاز ته ڪونهي جو توکي اڏاري هلي ڊاڪٽر وٽ پهچايان. هلون ٿا آهستي آهستي هلون پيا ٿا نه هل. مٿو نه هڻ هلا. او ابا اوئي موٽڻ جي ڪجانء نه سڄو ڏينهن شهر ۾ گهمي گهمي سج لاهي اچين ڪم گهڻو آهي هتي. ادا مال جو خيال پاڻ ڪجو اسان کي دير ٿيندي آسرو نه ڪجو اسان جو. منهنجي پرورش ۾ ڪهڙي کوٽ رهجي وئي هئي جو تو ايڏو وڏو قدم کنيو. مون توکي ڀاء بڻجي نه پيء بڻجي پاليو هو، پيء بڻجي. هميشه توکي پنهنجو اولاد سمجهيم. اولاد پيء جو عڪس ۽ ظرف هوندو آهي. جيڪا ڪارهه اڄ تنهنجي چهري تي ملي اٿم، ان جا نشان منهنجي چهري تي چٽجي ويا آهن، چٽجي. ڪو به ائين نه چوندو ته ڪمال خان ائين ڇو ڪيو. سڀ ڪو اهو ئي چوندو ته غفار خان جو ڀاء ڪمال خان ائين به ڪري سگهي ٿو. ٻڌاء ته اهو داغ جيڪو اسان جي عزت مٿان لڳو آهي، اهو ڪيئن ڌوپجندو؟ تو خاندان جي عزت مٿان جيڪو بدناميء جو داغ لڳايو آهي، جو هاڻي زندگي ڀر هيء دل رت جا ڳوڙها ڳاڙيندي رهندي، رت جا ڳوڙها ڳاڙيندي رهندي. جنهن جي ڪري اسان جي عزت بدنام ٿي آ منهنجا ڀاء، جيستائين هن جي عزت کي پنهنجي پيرن ۾ نه چيڀاٽيندس، تيستائين سک جو ساهه نه کڻندس. ڇو ته ڪمال خان اهو ڪاريئر آهي، جيڪو ڪڏهن به پنهنجو وير نه ٿو وساري سگهي، ڪڏهن به نه.